نقدروا قبل ما نبداو نصلحوا لي زيكزارسيس اللي عطيتهم نتاع لو كوميرسيال اللي هما تابعين معناتها اكثريتهم دي زيكزارسيس دو باك قبل ما نبداو نخدموا في دي سيري معناها دي ديفوار ولا دي كا دو سانتيز. دونك باش نصلحوهم قبل هذاك باش نبداو نعملوا ان بتي رابيل دو كور بالنسبه للشابيتر هذا جيستيون كوميرسيال. وعندنا اون برانسيب دوكيمون هذايا اللي باش نعاودو نحكيو شويه على الشابيتر شنو فيه. دونك لا جيستيون كوميرسيال البارتي الاولى اللي هي ليتود دو مارشي ولو ان هي بارتي نحات انا جوست باش تفهموا بيها. سامحوني راهو توا مازلت نقبل في العباد ادميتر ماني ما نجمش نركز على اللي نحكي فيه. ماذا بينا الناس الكل يجيو بكري شويه باش نجمو نبداو الناس الكل. دونك كيما قلنا ليتود دو مارشي بيان سور لونتربريز قبل ما تبدا الفونت نتاعها لازمها تعمل ايتود دو مارشي. فما دي بيرو سبيسياليزي يعملوا ايتود دو مارشي هذايا كونسيرنون لو برودوي اللي موجودين اللي باش تبيعهم شنو البرودوي à quel prix comment faire connaître le produit نحكيو على الكوميونيكاسيون quand et comment distribuer le produit. Donc il y a les 4 P: politique de produit, politique de prix, politique de promotion, c'est la publicité ou les promotions de vente, ou enfin la politique de distribution. Mais باش نحكيو زيادة على l'étude de marché. Donc en résumé نجمو نوريوها هكا اللي فيها l'étude de la concurrence، فيها زيادة l'étude de consommateur، فيها les concurrents كما قلنا، فيها distribution وفيها l'environnement en général. Donc l'étude de l'environnement, les environnements juridiques, économiques, culturels, l'étude de consommateur اللي مهمة برشا. l'étude de consommateur اللي باش نشوفوا الكومبورتمون نتاع l'achat نتاع الكونسوماتور ونشوفوا شنو يأثر عليه. وسورتو بالنسبه لنا احنا في الكالكول باش نشوفوا سكون ابل لو بري بسيكولوجيك والا لو بري d'acceptabilité اللي هو le prix accepté par le plus grand nombre de consommateurs potentiels. وعندنا des exercices نتاع calcul نتاع le prix psychologique. باهي زاد عندنا l'étude de la concurrence، نشوفوا les concurrents، نشوفوا النمبر نتاعهم وسورتو نشوفوا le prix نتاعهم باش نوليو نفس معناتها فرد نيفو ومعاهم في البري. بالنسبه لينا افيك لي كونكورون اللي يهمنا زاد اخر هو كيفاش نعرفوا لا بوزيسيون كونكورونسيال، معناتها البوزيسيون نتاعنا بارابور او كونكورون اللي نحسبوها بالبار دو مارشي اللي هي المارشي دو لونتربريز، معناها لي فونت نتاع لونتربريز نجم تكون اون فالور ولا اون كونتيتي على لي فونت توتال دو مارشي ولا نقولوا لو سيكتور. Le secteur اللي هو فيه l'entreprise وفيه les concurrents. C'est un pourcentage يعطينا البوزيسيون concurrentielle. Pour la distribution كيف باش نشوفوا les canaux de distribution. عندنا 4 canaux نعرفوهم الناس الكل بالمنتج للمستهلك. Donc du fabricant au consommateur c'est un canal ultra court. canal هذايا donc يتسمى canal ultra court والا canal direct. والكانال هذا فيه لافونتاج اللي المارج unitaire نتاع l'entreprise هي لا بلوز élevée. وزاد فما الكانال كور on passe par le détaillant. فما زاد الكانال كي نتعداو نبيعو للجروسيست، الجروسيست يبيع للديتايون c'est un canal lent. وكي يبدا كانال اطول معناها بلو لون فيه اكثر انترميديير
فيها avantage اللي احنا نبيعوا اكثر، معناها الزون دو كوفرتور جيوغرافيك، معناها ليكزيستونس نتاع المارشي نتاع لونتربريز في المارشي تكون اكثر. بالنسبه للكانال الترا لون لو بلو لون اللي فيه 3 انترميديير واكثر اللي هما لي جروسيست لي سيمي جروسيست وديتايون، هذيك زاده كانال تنجم تستعمل لونتربريز باش توصل دي مارشي ابعد عليها وتبيع اكثر في المارشي. دونك وين ينزلوا لي زانترميديير، وين لي فونت ينزلوا، اما المارج يونيتير تنقص. واحنا بالنسبه لينا في لي زيكزيرسيس نقارنوا ما بين كانال وكانال سور لا باز دو لا رونتابيليتي، معناتها نشوفوا ان هو الكانال اللي عنده اكثر ريزولتا يربحنا اكثر، هذاك اللي خير بالنسبه للونتربريز. باش تعديو توا للبروفوكاسيون دو فونت، كي تبدا لونتربريز بعد ما تعمل étude دو مارشي نتاعها لونتربريز باش تعمل لا بروفوكاسيون دو فونت، معناها كيفاش توجد لي فونت ولا تخلق لي فونت ولا comment elle va créer les ventes. Première étape, on va choisir la cible. السيبل نتاعنا هو الهدف اللي باش نخدموا عليه، الجروب اللي باش نخدموا عليه ولا السيجمون اللي باش نخدموا عليه. دونك لونتربريز elle segmente le marché، معناها تقسم المارشي نتاعها. Elle évalue les différents segments، تشوف ان هما لي سيجمون اللي اكثر والسيجمون اللي اقل، معناتها باش تختار اللي عنده اكثر نومبر اكثر تاي. وي elle choisit les segments qu'elle décide d'attaquer، هذا يتسمى لو سيبلاج اللي l'étape الاولى نتاع l'entreprise. من بعد deuxième étape l'entreprise va choisir البوليتيك كوميرسيال نتاعها. البوليتيك هذا نسميوها ماركتينغ ميكس والا لي 4 بي اللي كنا نحكيو عليه من قبيله، اللي هما بوليتيك دو برودوي اول حاجه، من بعد بوليتيك دو بري، من بعد بوليتيك دو ديستريبيوسيون ولا بليس ميزون بلاس وين باش نبيعو، والبوليتيك دو كوميونيكاسيون اللي فيها لي بروموسيون وفيها البوبليسيتي. دونك بالنسبه لينا لونتربريز لازمها تحضر لي بوليتيك لي 4 بوليتيك هذوما قبل ما تبدا الفونت نتاعها. دونك ومن بعد elle va commencer la vente، وبعد الفونت زاده فما سيرفيس ابري فونت، ما يتوفاش الفونت كي نبيعو. Donc, il faut fidéliser les clients, il faut les satisfaire au maximum. Donc, هذا يتسمى les services après-vente. وعندنا des exercices على les services après-vente. نحسبوا les charges اللي تكلفوا لنا ونحسبوا الريزولتا اللي نعملوها كي تتحسن، كي نحسنوا في سيرفيس après-vente. بالنسبة provocation des ventes باش نقراو sommairement les définitions تاع segmentation و ciblage. Donc, segmenter un marché, c'est le découper en sous-ensembles des consommateurs ou bien des segments de marché qui vont permettre à l'entreprise d'adapter les produits à leurs besoins spécifiques. Donc, tout le segment des consommateurs qui ont le même besoin, ou donc l'entreprise peut partir le même produit. Donc, au fait تقسيم هذا في segmentation l'entreprise باش تستحق دي كريتير مقاييس. دونك دي كريتير ديموغرافيك نجم نقسمهم selon l'âge, selon la taille, selon le sexe du consommateur, etc. Selon des critères économiques, niveau de revenu, pouvoir d'achat, des critères culturels selon la religion, l'éducation, la mode de vie, le mode de vie, les critères géographiques, où ils موجودين, la localisation, les caractéristiques régionales, les villes, etc. البيوت نتاع السيجمونتاسيون دو مارشي هو السيبلاج، معناها باش نختاروا السيجمون ولا لي سيجمون اللي باش نخدموا عليهم ويتسميو لي سيبل. دونك لي سيبل اللي عندنا يصيروا نختاروهم بعد السيجمونتاسيون. دونك ابري لا سيجمونتاسيون l'entreprise doit déterminer le segment ou les segments qu'elle décide d'attaquer. Elle doit choisir une cible. La cible, c'est le segment choisi par l'entreprise. Il est constitué des consommateurs potentiels. Potentiels, معناها الكليونات المحتملين اللي ينجموا يوليو كليونات عندنا. احنا عندنا دي كليون دوك دي كليون افكتيف ولا دي كليون ريال، كليوناتنا يشريو من عندنا سي بون. وفما دي كليون اخرين معناها نتاع الكليون نتاع لي كونكورون نتاعنا نجموا احنا ناخذوهم يوليو دي كليون عندنا. دونك هذوكم يتسميو دي كونسوماتور بوتونسييل ويتسميو زاده ينجموا يوليو دي كليون افكتيف.
Donc, la cible est constituée de l'ensemble des consommateurs potentiels dont l'entreprise souhaite qu'ils deviennent des clients effectifs. Donc, نحبوا نرجعوا clients effectifs عنا, clients réels عنا. Donc, هذايا le ciblage اللي يجي في l'étape قبل البروفوكاسيون دو فونت وقبل ما نحضروا البوليتيك نتاعنا اللي هي لا بوليتيك لي 4 بي. لي 4 بي اول بي هي البرودوي. دونك باش نعملوا باش نحكيو على البوليتيك دو برودوي. بوليتيك دو برودوي هذايا دونك باش نحضروا لي كاركتيرستيك و تو سكي كونسيرن لو برودوي. وبالنسبه parmi les caractéristiques de chaque produit عنده une vie يتعدى par un cycle de vie فيه 4 phases اللي هما phase de lancement. من الاول البرودوي on va le lancer sur le marché. من بعد phase de croissance باش يطلع الشيفر دافير نتاع البرودوي. الفاز دو ماتوريتي الشيفر دافير باش يوصل للتوب الماكسيموم. والفاز دو ديكلان لو برودوي باش ينقص الشيفر دافير نتاعو باش يتيح الشيفر دافير نتاعو ماهوش قاعد يتباع نقولوا اون سيتوياسيون دو ميفونت. الوغ كل فاز عندها لي كاركتيرستيك نتاعها نشوفوا جرافيك الساعه. دونك هذا الجرافيك هو سيكل دو في سي ان شيما كي ريتريس ليفوليوشن تاع الشيفر دافير دون لو طون. فوالا يبدا من اللوطا الشيفر دافير يبدا يلي فابل من بعد يطلع من بعد يوصل للتوب ومن بعد ان سارتان طون يبدا ينقص بشويه بشويه. دونك ونشوفوا لنا اللي في الفاز دو لونسمون لي كاركتيرستيك اللي عندنا. دونك كل فاز كيما تفهمنا عندها دي كاركتيرستيك وعندها دي زيكسيون لازمنا نعملوهم فيها. par exemple في الفاز دو لونسمون لو برودوي ني با escompter des défauts. في des défauts مازال برودوي جديد دونك باش نعمل دي موديفيكاسيون بعد. les efforts de recherche se poursuivent باش نحسنوا فيه. le coût unitaire مازال élevé خاطر ما فماش une grande vente ما فماش économie d'échelle. la concurrence elle est faible مازلنا ماناش قاعدين نعمل في concurrence مع اللي موجودين. clientèle elle est hésitante مازالوا ما يعرفوش البرودوي ماهمش متأكدين يشريوا ولا. la distribution elle est limitée معناتها يتباع في quelques endroits كاو. بالنسبة للcroissance c'est la phase d'échec ou de réussite. Si le produit correspond aux besoins des clients, le produit commence à être connu. Dès le produit est en offre, donc le marché s'élargit. يبدأ نبداو نستاسعوا في المارشي نبيعوا في بلايص أكثر. فما baisse du coût unitaire. mise au point définitive du produit. c'est bon le produit كملنا التروشيكات نتاعو. دونك والبار دو مارشي بدات تطلع ولي بينيفيس بداو يظهروا. في الفاز دو ماتوريتي وصلنا لو توب. لو مارشي il est saturé. les ventes maximales. La demande se maintient grâce au marché de renouvellement. Des améliorations mineures sont apportées au produit. Donc كما تفهمنا فكي نحاولوا نطولوا le maximum في phase de maturité نبدلوا quelques modifications sur le produit genre emballage, genre des options, etc. La phase de déclin, à un certain temps, le produit il est dépassé et les ventes diminuent. Des produits plus performants apparaissent pour répondre aux besoins des consommateurs. Le coût unitaire متاعنا يطلع. distribution تنقص. chiffre d'affaires ينقص. البار de marché ينقص. Donc la distribution elle est rétrécie et la communication est réduite. وهوني عندنا des actions مهمين لازمنا نعملوهم. نعمل surtout une nouvelle politique commerciale. On développe une nouvelle politique commerciale pour essayer de relancer le produit. نحاولوا نعاودوا نطلعوا في لي فونت نتاع البرودوي. نحسنوا في الكاليتي نحسنوا في نقصوا في البري. دي زاكسيون سور لو بري. دي بروموسيون de la publicité. Donc هذوما الكل باش نعاودوا نطلعوا لي فونت نتاع البرودوي. sinon à un certain temps donc يولي ما عادش البرودوي مقبول sur le marché. Donc لازمنا on doit penser à lancer un nouveau produit. Donc هذوما هما كنا نقراو فيهم les phases du comportement du gestionnaire. Donc من بعد باش نتعداو للprovocation des ventes pour la politique de prix اللي فيها أكثر معناها calcul بالنسبة للبارتي هذه الكوميرسيال. Donc عندنا la fixation de prix tout d'abord. On a 3 modes de fixation de prix.
Donc, pour fixer un prix, il faut d'abord le fixer en fonction des coûts, coût d'achat ou bien le coût de revient, en fonction de la demande. Donc, نشوفوا la demande, شنو le prix accepté ou نحكيو prix psychologique, ou en fonction de la concurrence, اللي نشوفوا niveau de prix pour les concurrents. Alors, بالنسبة للcoût, donc فما un prix de vente minimum نشوفوه أقل شيء تبيع به l'entreprise اللي هو le coût de revient, اللي هو l'ensemble des charges, c'est-à-dire les coûts variables unitaires plus les coûts fixes unitaires. وهوني نجم نزيدوا بعد البري دو فونت هذاك نزيدوا فوق منه لا مارج بور لونتربريز وباش نشوفوا لا مارج اللي هي كي تبدا اكسبريمي اون بورسونتاج بارابور او كو شنو تتسمى سميناها تو دو مارج كي تبدا المارج على الكو وكي تبدا المارج اللي اكسبريمي اون بورسونتاج دو بري دو فونت معناها كي تبدا المارج محسوبه على البري دو فونت وسميناها تو دو مارك والا تو دو رونتابيليتي كي تبدا انتربريز industrielle. Selon la demande, l'entreprise se base sur l'élection de clients potentiels pour déterminer le plafond à ne pas dépasser en matière de tarification. Le prix d'acceptabilité, c'est un indicateur. ماهوش obligé, ماهوش obligation à l'entreprise باش تعمل prix هذاك, mais elle doit considérer le prix, elle doit prendre en considération le prix هذاك. Exemple, méthode de prix d'acceptabilité, اللي هو le prix accepté par le plus grand nombre d'acheteurs potentiels واسمه زاد le prix psychologique. بالنسبة les concurrents, aussi l'entreprise doit connaître le prix pratiqué par les concurrents afin d'adopter une politique de prix qui permet de dégager une rentabilité suffisante et s'aligner avec la concurrence. لازمنا نكونوا فرد niveau avec les concurrents. Donc, هذه بالنسبة لل politique de prix. Voilà. Pour la politique de prix, بالنسبة للcalcul, qui est dans une entreprise commerciale, le marge, c'est le prix de vente moins coût d'achat, ou le prix de vente moins coût de revient. حتى l'entreprise commerciale عندها coût de revient qui نزيدوا les frais de distribution. Donc, taux de marge, c'est toujours la marge sur le coût, la marge sur le coût, et donc le prix de vente, c'est le coût fois 1 plus taux de marge. Donc, il تبدا عندي marge taux de marge ناخذ coût ونضرب fois 1 plus taux de marge. وحاجة أخرى, il faut faire attention, ديما le prix il est hors taxe. Donc يعطيني prix BTVA نلزم من ناحية TVA TTC نرجعو hors taxe نقسم على 1,19 ولا 18. إذا كان المارج exprimé en pourcentage du prix de vente تتسمى taux de marque pour l'entreprise commerciale. Donc ناخذ المارج غادي نربحو نقسموها على البري باش نشوفو نسبة الربح هذايا بارابور لو بري دو فونت ووقتها يكون عندي الفورمول هذايا نحسب بها le prix de vente. Le coût sur le 1 sur 1 moins taux de marque. Donc, on a deux formules. Prix de vente, coût sur 1 moins taux de marque. Qui est dans le taux de marque. Ou là, la formule l'autre, اللي هي prix de vente égale coût fois 1 plus taux de marge. Donc, يفرقوا واحدة نضرب بالنسبة للتو دو مارج وواحدة نقسم بالنسبة للتو دو مارج. واحدة 1 plus واحدة 1 moins. دونك هذا كيفاش نحسب لو بري دو فونت كيبدا عندي تو دو مارج والا تو دو مارك كيف بالنسبه للانتربريز اندستريال جوست كو لونتربريز اندستريال ما عندهاش كو داشا عندها كو دو روفيان لو ميم كالكول. باهي بالنسبه دونك هذوما لي ميم فورمول كنا نشوفو فيهم توا جوست اون ديتاي بالنسبه لي زونتربريز كوميرسيال ولا اندستريال. باش نشوفوا زيد البوليتيك دو كوميونيكاسيون قلناهاش برشا. دونك البوليتيك دو كوميونيكاسيون اللي هي الكوميونيكاسيون كوميرسيال مع الكليون. دونك لي موين دو كوميونيكاسيون فما برشا هما سورتو لا بوبليسيتي ولات توا سبونسوريزي سور لي ريزو سوسيو سور انستغرام سور فيسبوك اكسيتيرا. لي بروموسيون دي فونت بليزيور تكنيك دو بروموسيون دو فونت. تبدا من ديغوستاسيون من ديستريبيوشن دي زيشانتيون تبدا من لي غراتويتي كي يعطينا كونتيتي غراتويت سوبليمونتير تبدا من دو برودوي
كي يتباعوا pour le prix d'un seul فما des exercices عليهم وخاطر وقتها البري يتبدل. فما زادة الكوميونيكاسيون مع الكليون بار لا فورس دي فونت، وفسرناها الفورس دي فونت المرة الأخرى هي البيرسونيل اللي لاهي بالفونت، البيرسونيل شارجي دو لا فونت تسمى لا فورس دو فونت، هذيك الفورس نتاع لونتربريز بور فوندر. كيما تعرفوا لي فوندور ولا لي كيسيي ولا لي زيتاشي كوميرسيو عندهم كونتاكت مع الكليون، دونك هما سي ان كانال دو كوميونيكاسيون. ينجم يعمل بوبليسيتي لونتربريز لي برودوي نتاعها، ينجم ياخذ لي ريكلاماسيون مع عند الكليون، ينجم يكون لي ساتيسفير، ينجم يفهم لي بوزوان نتاعهم اكسيتيرا. Donc, EDK, c'est une source ou c'est un moyen de communication avec, avec les consommateurs. فما زاد le parrainage. Parrainage هو الكلمة الفرنساوية نتاع sponsoring. Le parrainage. Donc, sponsoring, le fait اللي نعملوا sponsor معناها نحطوا الاسم نتاعنا sur un événement commercial, événement sportif, culturel, etc. Donc, هذاك تسمى le parrainage. Donc, les objectifs de la publicité, par exemple, la publicité, le but c'est d'informer. Qui تبدا فما promotion, qui تبدا فما offre جديدة, qui تبدا informer ou bien convaincre les consommateurs. Donc, il y a les deux objectifs. Donc, plusieurs films, plusieurs objectifs qui me faire connaître le produit, faire essayer le produit, accroître la notoriété d'un produit. Notoriété, je معناها معناها ده produit هو خير من الآخرين. Donc, هذوما البوت نتاعهم c'est de fidéliser les clients ou de créer et améliorer une image de marque. فما des entreprises معروفين ومشهورين ويخدموا بالكدا malgré ça ils font de la publicité باش يخلي image de marque نتاعو باهية تسمى la notoriété. Donc باش يعطي image de marque باهية للي consommateurs على les produits نتاعو. Donc الكوميونيكاسيون هذايا باش تتعمل لازمها des supports. تتعمل على des supports كيما l'affichage. L'affichage هذايا يتعمل معناها l'affichage dans les rues, l'affichage dans les lieux de vente, etc. Donc هذايا généralement يتعمل في الphase de lancement. Donc كل حاجة عندها des avantages positifs, des arguments positifs ou négatifs, des avantages, des inconvénients. Donc السوبور الأول هو l'affichage. فما نجمو نعمل publicité dans la presse ويعطينا des exercices نحسبوا le coût de la publicité pour plusieurs supports de communication, comme feedback 2017 ou 2018. نجمو نعملوا الببليسيتي dans les radios. شنو الاخر فما زاد la télévision, le cinéma, par courrier, فما حتى les emails électroniques, sur internet, اللي يقولوا عليهم احنا sponsorisé ou sur les réseaux sociaux, etc. Donc هذايا بالنسبة لنا les supports de communication. في البروفوكاسيون de vente فما la dernière politique اللي هي politique de distribution. Donc كيفاش باش نعديو كيفاش باش نوصلوا le produit نتاعنا pour les consommateurs finaux. Donc, la stratégie de choix des canaux, l'entreprise qui m'a connu, a choix mais 4 types de canaux. Canal direct, canal court, canal long, ultra long. وكل واحد عنده l'avantage ou l'inconvénient نتاعو والبوت نتاعنا هو باش نشوفوا انه الكانال le plus rentable. الكانال le plus rentable يربحني اكثر هذيك باش نختارو. Donc, toute stratégie de choix de canaux se fait en tenant compte des contraintes relatives aux produits à distribuer et à ses caractéristiques, aux clients, finalement aujourd'hui aux concurrents هما كيفاش يخدموا البوليتيك de distribution نتاعها وفما زادة للقوانين la réglementation فما des pratiques qui sont interdites هذوما بالنسبة للdistribution. السكسيون اللي بعد اللي هي l'exécution et le suivi des ventes. Donc قرينا la provocation كيفاش باش on va provoquer ولا كيفاش باش نصنعوا ولا les ventes, comment on va créer les ventes وتوا كيفاش باش ننفذوا les ventes كيفاش باش نبيعوا. Donc une fois la vente elle est provoquée, l'entreprise doit se préparer à l'exécution et le suivi de cette vente. Donc باش ننفذوا توا الفونت وباش نتبعوها. Cette étape est constituée d'une série de tâches, négocier et recevoir la commande,
livrer la commande, facturer la commande, assurer le service après-vente. Généralement, les exercices في البارتي هذيا على السيرفيس après-vente باش نشوفوا شنو هما لي سيرفيس après-vente وشنو هو الكو اللي يتكلفوا على l'entreprise لي سيرفيس هذوما مش كيفاش يطلعوا لي في الريزولتا. معناها الريزولتا نجم نحسن لي سيرفيس بيان سور باش يتكلفوا لي اما زاد باش يزيدوني في الريزولتا في لي كونتيتي فوندو في الشيفر d'affaires etc. Donc, pour un client, pour que le client soit satisfait et achète à nouveau, il faut lui assurer un service après-vente. خاطر توا الكليون يلزم يكون satisfait وزاد حاجة أخرى à cause de la concurrence. مانيش وحدنا sur le marché. Il faut se distinguer des autres concurrents. Donc, الكل هذا الكل يصير par les services après-vente كيما شنو كيما réparation en cas de fonctionnement défectueux. معناتها حاجة ما خدمتش بكدا باش نعملوا réparation. L'entretien périodique de matériel, conseil d'installation et d'utilisation, échange d'un article, garantie, la livraison. Donc, ce sont des services après-vente qui présentent les éléments suivants. C'est un lien avec la clientèle. Il contribue à améliorer l'image de marque de l'entreprise. Donc, في الريبوتاسيون تاع l'entreprise في l'image de marque. فوالا l'entreprise هذيك معروفة عندها سيرفيس ابري فونت. فما حاجات كي نشريو ونشوفوا السيرفيس ابري فونت نتاعها الالكتروميناجي الميكانيك اكسيتيرا. aussi favorise l'amélioration des produits كي نعملوا دي سيرفيس نجموا بعد نحسنوا في لي برودوي نتاعنا. باهي بالنسبه للسيونس هذيا باش نعاود نبعث لكم ان انترو ليان خاطر وصلنا ل 40 مينوت وزوم عطانا كان 40 مينوت باش نعاود نبعث الليان توا في لي جروبات نتاعكم باش تعاودوا تدخلوا ونصلحوا لي زيكزارسيس. ا توت